السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہے، طبیعت ہے؟ بوتل شوتل پیسو؟ بس یار، پلا ݙے اس دا خدمت۔ بوتل ہے، بوتل ہے۔ اچھا یار، میں ݙے۔ اے رہا نہیں جاتا، ٹھیک ہے، میں تہاݙے پیسے ݙتی، میں آپ دے وی۔ ٹھیک ہے سائیں، مہربانی۔ اے سائیں، میݙے پیسے وی تے اوں بھائی دے وی پیسے آپ بھریسی۔ او بھریسی۔ جی ہاں۔ ہک دفعہ ڳالھ کروا ݙے ول۔ ڳالھ ہے۔ ٹھیک ہے سائیں، بھا ݙیسو نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل ٹھیک ہے، اوکے بھائی۔ ہݨ علی ویسی۔ ٹھیک ہے بھائی جان، میں ول ویندا پیاں۔ یار، کتھے ویندا پئیں؟ بوتل دے پیسے تاں ݙتے۔ او بندہ جیڑھا مہمان ہے، اوں آکھے بھئی میں ݙتے وینداں تیرے پیسے تے۔ اوں آکھے کہ میں آپ دی بوتل دے وی اوہو ݙیسی تے او جیڑھا پھٹے تے ٻیٹھے تے آپ میݙی بوتل دے ہوں پیسے ݙیوݨے، او تاں تیں ڳالھ ہی کروائی او۔ ہاں؟ او آکھ میں ݙتے وینداں۔ چلو ٹھیک ہے۔ یار، توں پیسے ݙے۔ چلو یار، ہک منٹ، ہک منٹ۔ توں اتھے آوے۔ ہاں، ٹھیک ہے، ہݨ ونڄ مدرے کوں ساݙا۔